حوجي ودمنا سيد العرب منتنا زودنا زود خبرة زمتت في محلة فالبحر البحر تخللنا واتر برهانة كوشنا في الشخت بالنمرة وحيدة مقازم نسيب وديتهم بشيلو زيت ندى العرس زبنا مرقونا حكينا حاضرة يخلع كوركي برهان يزغد ولا يولق بركي زانتان نطف مايات يزنتون الصوم نحنا معبل بحري بمعبل نترقو سود حرمت حريانا يا بالعمت نقام الزمنا مع مقبري تتعال تفرفر عين لنا ما تكون تبسم حدا وانتك غون حدا قينات حدا لبي خون حدا هرمت حدا عينك غون حدا محلي حدا مرفي غون حدا فتلي كانت بتايني كانت قلنا حدا يدمنا مكفلنا مرجانا زود حرنت يا مرجانا نزودنا وتروفياتنا نزودنا كم سبت تبينا كم سأل خدمالي مرو أبو قيدة ما هرنومي كم تبرهن فانوس يحشكم كان انت كاهم حبونا تكابو خدمك عيا شبيناتا ناتنا بتاتا قبل أنا هيمنا نشمت بتاتا انبرع بليلا سلام تخاتلتنا إذا channel كما يتخونون تبوكت كونون أي وترو تمنيتنان بحقنانيو لمو ونكم وترو أقد سحبريتا حزنا لكم نباهم دبخيلنا لنا كسام مودات أمسانا كتسون حدما بخبرن عدمكم كم وترو لايك بمقبار شير بمقبار كومنت بمسحف سبسكرايب بمقبار دقفكم أي توحدو هلو مارستي عزيز سفحين عمكوزر لون مسات انتحستو حزنا لكم قريبنا لنا رقصنيا مبزحتهم بزح مهاري كم دما زقرم كونتات كسوم كتريوخم اتينا زلنا مدرخ فليز بلايك نبل كلنا نمجنان ويونك علات نمتصببا غايكونن فاكتشولي بكون الناس تسنيه كنرينا بدرجة علم أبزوبانا زقبر زلو بوغن تقاومتينا بحالتيخون بوغن ኢትዮጵያ ትኽተሎ ዘላ ምስ ካልኦት ነገራት ትገብሮ ዘላ ምስ ሓይልታት ኮይና ትውግኖ ዘላ ንኤርትራ ናበይ ገፃ ክወስድዋ ይኽእሉ ብትኽክል ከምቲ ዝበሃል ዘሎ ዲቲ ኩነታት ነዚ እውን ክንርኢ ክንፍትን ኢና ምሳና ክሳብ መወዳእታ ሓቢርኩም ክፀንሑ ደገፍኩም ድማ ኣገዳሲ እዩ ነዚ ኩሉ ፃዕርና እናበልኩ መጀመርያ በዚ ዘገርም ኩነታት ክንጅምር ኢና let's start here. The summit is taking place without the United States of America. U.S. Secretary of State Marco Rubio will be skipping the two-day meet in Johannesburg after criticizing South Africa's policies as anti-American. U.S. President Donald Trump had earlier انتنا نسمع زلنا ابزخه ساوث افريكا ناي جي 20 ዝበሃል ሃገራት ዋዕላ ድሕሪ ክንደይ ንመጀመርያ በአፍሪካ ንክግበር ኣብ ዝተወሰነሉ ኣሜሪካ ኣብቲ ዋዕላቲ ክትሳተፍ ከም ዘይትደሊ ኣፍሊጦም ኣለዉ ስለምንታይ ንሳውዝ ኣፍሪካ አንጻር እስራኤል ዝተኸተለቶ ፖሊሲ حنا ناتهم نخفضي مالتي سلازي ناي منسترات ركب اب زغبرولو زلو ساوث افريكا ناي امريكا منستر جات وصاي ماركو روبيو كمت كم زي دلابت بوتات نغيرلو بامباسادر دي بخال غيرم كوكلو مخانم زخا اوف كورس نا افريكا حماق سمعتيو جن امريكا تريفات كادما استرفكا وحدي signed an executive order halting US aid to South Africa over a land law that Trump says discriminates against some of the country's white minority. And Rubio's decision to skip the G20 meeting underscores a major worsening of ties between South Africa and the United States of America. However, South African Foreign Minister earlier said that the US would be represented in one way or the other, stressing that Rubio's decision was not a complete boycott of South Africa's G20 by the US. Meanwhile, India's بحفشة انتينا نرزلنا أمريكا نساوث أفريكا نخد قطعة زيادة وسينا خمزلا أنكر ستيت كون ولا قلقون أمريكا زقد ساقرا يكونتن سلن ساوث أفريكا أقد ساق أكال نايتنا أمريكا بوليسي نيرو قدم أبزوان زقناتيني مور كاب ساوث أفريكا أمو ساوث أفريكا أمريكا زخية زلو قعزو تفل عليه خدا خمزلوان ناي ساوث أفريكا مراحون انتقونه ني دونالد ترامب نأمريكا مالتيو بعلو ديخون تفلتون هنا مصر عشان تشاينا زيادة امكو زلو زمدنا خنقبر نخلينا يبلالو ناي هندي ناي راشا
كم دما ناي تشاينا كلاتو فورين مينسترز اتيوم الله ني تشاينا دما تزبلص مدرخيزي مخنياتو every time امريكا قدلت كتقبر كلا تشاينا نتعدلتي كتقملون كتمزمزون كم تدليهم زفلتو حفشا اجين ابز كونتات نريزلنا ولا يربا حبرتون ان مجمريا امريكا زغبر تحراي زبل زنبر انصار امريكا كخيت كم زفتنه نري مس ساوث افريكا بزح ركبات كقبرن زمدنا كقبرن كم زفتنه زري كونتات رينا لنا سو اموداتا دونالد ترامب ابز حجي زلنا غزي بزح لوطي بزح اكايدا لوطنا يكايدا كقبر مدب كم زلو اب افريكا يكون اب عالم بتناي قدم اكايدا ويم بت كونفنشنال اكايدا تراي خيز دلي مراحي كم زي كونه زخونه يكون لموت حقي زختل مراحي يكون زدما ريسك لو صبق له حماق دما له بخلتي منقد مرأي يدلي የቀይ ባህር ጉዳይ ሳናነሳ በሰላም ተቀምጠናል እኮ አሁን ለምን ዝም አንልም ቢቀርብንስ ከኤርትራ ቢያጋጨንስ ከጅቡቲ ቢያጋጨንስ የሚል ስጋት ያላቸው ሰዎች አሉ 50 ሚሊዮን ነበርክ አሁን በ2030 150 ሚሊዮን ልትሆን ነው አሁን በ2030 150 ሚሊዮን ህዝብ ጂኦግራፊካል ፕሪዝን ሆኖ መኖር አይችልም በተባበሩት መንግስታት ቻርተር ላይ ጭምር የኢትዮጵያ የባህር በር ህጋዊ ጥብይ ሀገሪቱ የባህር በር ባለቤት እንድትሆን የሚደረገው ጥረት ላይ ልዩነቶች እየመጡ መሆናቸውንም ነው የገለጹት በታሪክ በጂኦግራፊ በኢኮኖሚ በዘር حجنتاينا زي هذا قدمي استوسنه ابي احمد زغبرو كنسو ابزوان زي دغيموم انجينير دغيروم كوصو جميرم አለው ሀገራውት መደበር ቴሌቪዥን ኢትዮጵያ ማለት እዩ this is not just activists ከለይኮን ኢትዮጵያ ቦግዒ ዘውጾ ዘሎ ሚዲያ አቀናቢሩ ኢሞሽናሊ ቻርጅድ ከምዘነ ሰባት ኣብ ስምዒት ከም ዝኽል ገይሮም ዝገብርዎ ዘሎ ይዝኻ ኣካል ናይቲ ሰፊዕ ዝኾነ ፕሮፓጋንዳ አቢ አሕመድ ፈኒዎ ዘሎ ናብ ኤርትራ ገጹ እዩ جنتاينا نرزلنا ابزي منالبات بتاع فيديو ملو بملو نابي ارترا زغنعتي كتب لاي تخلني خمانيات من الصوماليا حدا ديل يقبرس كم زلو سلازي فلات ايزو بلزل ابي احمد قدم افتق بحر زي بالناس قيلنا زين خيد مسير ترا خين باس وي مس جبت خين باس يزب بحال قد قدم 5 مليون يركلو مقل 200 اب قرب 250 مليون كتكوني كمي كمي ستاتستيكس ناتهم اي ردعنا يقن they know نقرات كمي يركب بازحكا ايش تفتر سلازي بروباغندا ابتالي بقعد كيلو مخليه مع بروباغندا كان حيالاتهم كمرما اب دبلوماسي وين سنافات يكونوا كريكم انتاي عينت منقسقاسات يقبرهم زلو بزي بتحاد وغن كون كله بخاله لما بحري يقبعنا بتاريخ بجغراف بايكونومي كمرما بزري مالت تنا عفار مالتي so again بمول ان كتبلوان كلهم نابي ارترا زملكتا نطبتاتنا نرجلنا بزي نجبت كتبل تخلي خاني جبت جن realistically ابي احمد نجبت جزء تقنا كم زي كده everybody knows كل سبيل فلت كل زربا نابي ارترا زغن مخانون دايما يلون كويناتن نسقا من مصحتار دي زغبرو زلو زكوناتات زي ويس اكلا جدالو دحان اسكنيش نسمعيو ከተሃዘው ስለዝሆን ከነ ባላ ፋሶማይና ያለን በዚህ ውስጥ ኢትዮጵያ ሌጂቲሜት ጥያቄ አላት የሚል ስምምነት ነበር ኢትዮጵያ ውስጥ ግን በጣም የሚያሳዝነኝና የሚያመኝ ነገር የቀይ ባህርን ጉዳይ በፓርላማ አባላት ደረጃ እንኳን ሐሳብ መወያየት እንደ ነውር እናስባለን ኢትዮጵያ ከባህር በር ተጠቃሚነት ራሷን ልኡካን ቡድን የመጀመሪያውን ዙር زي اجتي ابز حلفه زبالونديو ابز لنكن دما حدا نيغوسيشن اب انقره بملك بنصرتي اب انقره زغبر وسمم ሶማሊያን ኢትዮጵያን መቀጸልተናቱ ገረም አለው እስከዚያ እንደሚገባም ነው ጠቅላይ ሚኒስትሩ በንግግራቸው የገለጹት ከዚህ ጉዳይ ጋር በተገናኘ በውጭ ጉዳይ ሚኒስትር ጌዲዮን ጢሞቴዎስ የተመራ የልኡካን ቡድን የመጀመሪያውን ዙር የቴክኒክ ውይይት ከሶማሊያ የልኡካን ቡድን ጋር በአንካራ አድርጓል ውይይቱ በፈረንጆቹ ታህሳስ 11 ቀን 2024 በቱርክ አመቻችነት በኢትዮጵያና ሶማሊያ መካከል የተደረሰውን ስምምነት ለማስተግበር የሚያስችል መሆኑን በቱርክ የኢትዮጵያ ኤምባሲ መረጃ كم نريد لنا أب تركي فلوي زتى يكبر كم زلون ركب عم منجو إثيوبيان سوماليان بشمجلنا بمعكلنا ناي تركي يكبر كم زلون زخوني يكون وتسيت سلديم سو نخاله جزء كراهبو تسمعهم كم زلو ولا قاتنا أبي بروباغندا أب ميديا أفتق بحري ولا برخيبنا قلنا لنا بلد زارب تغني أب سوماليا رخيبنا لنا يزبل أنا قاول أنت دسالت من صبغني يربح لايه معناته at the end of the day بعد سوماليا فلوي حقس كتقبر يرترا واقات خفللو معناته كل يقبعني زبل مرقزي معناته عدل كره بخلو كلهم يرترا
أبندا شجر جوحي فما كاد مزخولو مخانم مفلات يدلي إيرترا أبز حجز جبر زلو بروباغندا نابيك توا كم زخولينا نرزال نمبر بتخكل نوع نابو زقنع كنا تاسلو زلو يكون لذي أب تركي زجبر زلو أكايدا كلت يوم تركي أبز حالفة نذكرته هنا تركي مس إثيوبيا فلو يركب زنبرة حجريا أب كينات ناي تجري زجبر له زنبرة بفلوي درونات كاب تركي مات كم زنبرة نتي كنا تاتتي زما أكل زنبرة دما من مخانون أبزوان زدما أنت عينة الجندة أبجيسلو سنهلا كريكون كفتني مجمريا جن كال دبلوماسياوي من قصاصنا إثيوبيا دما من البعض كلا جل سبعة ديراهم مقتلوا تخليهم الزون سمعوا وسك إثيوبيا كده مزلوا مالتي ዜና ወኪል ስፑትኒክ በኢትዮጵያ ቢሮውን ከፍቷል። በቀጠናው የስፑትኒክ ዜና ወኪል ትልቁ ቢሮ እንደሆነ የተነገረ ሲሆን በዛሬው ዕለት የመክፈቻ መርሃ ግብሩ በዲዮፖል ሆቴል ተካሂዷል። በመርሃ ግብሩ ላይም የፌዴሬሽን ምክር ቤት አፈ ጉባኤ አገኘሁ ተሻገር፣ የሩሲያ የፌዴሬሽን ምክር ቤት ሊቀመንበር ቫለንቲና ማትቬንኮ፣ የሩሲያ አምባሳደርና ሌሎች እንግዶች ተገኝተዋል። ታሪኩ ለገሰ በዚህ ዙሪያ ተጨማሪ መረጃዎችን ሊያደርሰን። ታሪኩ አጠቃላይ መረጃ ምን ይመስላል? በተለይም ተደርጓል ማለት ነው። በዚህ ጉብኝት አዲስ አበባ ላይ አድርጎ ኣብዚ ዝሓለፈ ምናልባት ኣብ ሚድያ ገለ ዴራኹም ክትሉ ትኽእሉ ኢኹም ሓላፊት ናይቲ ፓርላማ ናይ ራሽያ ናብ ኢትዮጵያ ከም ዝኣተወትን ፍሉይ ኣቀባብላ ከም ዝተገበረላ ንሪኢና ኣለና። ኣምባሳደር ናይ ራሽያ ኣብ ኢትዮጵያ ዘሎ ድማ ብዙሕ ግዜ ኣብ ዲፕሎማሲ ኢትዮጵያን ራሽያን ዘለዎን ዝምድና ነዊሕ ታሪክ ዘለዎ እዩ ገለ እናበለ ኣምሓርኛ ዝዛረቡን እዩ። ኣብ ካልእ ግዜ እውን ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ዝግባኣ እዩ እናበለ ዝዛረብ ዝነበረ እዩ። ስለዚ ንሪኦ ዘለና ኩነታት ራሽያ ምስ ኢትዮጵያ እናተቀራረባ ይመፃ ከም ዘለዋን بمنطሩ ኣካይዳ ናይ ራሽያ ኣብ ሱዳን ዝገበረቶ ዲል እንተሪኢና እውን ኣብ ሶማሌላንድ እውን ትፍትና ኣለና ክንብል ከለና ምናልባት ምስ ኤርትራ ዝኾነ ይኹን ምንቅስቃስ ኣብዚ ሌተስት ኣይረኣናን ኣብ 2024 ኣብ ብዙሕ ኣይረኣናን ኣብ ምንታይ ኣሎ እቲ ናይ ኤርትራ ናይ ራሽያን ኣይ ዶንት ኖ ኣብ መንጎ ራሽያን ኢትዮጵያን ዝካየድ ዘሎ ግን ሕጂ እውን ኣብዚ ንሪኦ ዘለና ብዙሕ ስምምዓት ተፈራሪሞም ከም ዘለው እቲ ስፑትኒክ ዝበሃል ዝነበረ ሚድያ እውን ካልኣይ ረይዎም እዚኦም ሰባት እዚኣቶም ናይ ብሓቂ ዲፕሎማሲ ይፈልጥዮም ንሰብ ከመይ ጌርካ ትሕዞ ይፈልጥዮም። እዛ ሰብ እዚኣ ሓላፊት እያ ናይ ራሽያ ግለሰብ እያ ግን ሰብ እያ ማለት ኣብ መወዳእታ ኣደኮር ሰብ እያ እዚኣ ሰብ እያ። ስለዚ ሰብ ስለ ዝኾነ ብፍሉይ ኣቀባብላ ክገብሩሎም ከለዉ ልቦም ይትንክፍዎም እዮም። this has to be clear. They know how to handle these people. ንፀዓዱ ከመይ ጌርካ ተሐጉሶም ከመይ ጌርካ ሸይ ተብሎም ይፈልጥዮም። ኢትዮጵያ ይፈልጥዮም እዚኦም ያ ክሬዲት ክትቦም ትኽእል ኢኻ። ኣብዚ ናይ ሰለስተ መዓልቲ ምብፃሕ ትገብሮ ዘላ እቲ ስፑትኒክ ዝበሃል ናይ ሚድያ ዝነበረ መደበሩ ኣዲስ ኣበባ ገይርዎ ኣሎ። ብመንፅር ድማ ምስ ኢትዮጵያ ናይ ኒኩለር ዲል ገይሮም ከም ዘለው መበል ካልኣይ ደረጃ ኒኩለራዊ ቴክኖሎጂ ንምጥቃም ዝብል ምስ ራሽያ ዕምቆት ዘለዎ ዲል ገይሮም ከም ዘለው ዝገልፅ ሓበሬታ ርኢ ኣለኹ። ስለዚ ኣብ መንጎ ራሽያን ኢትዮጵያን ኣካል ናይ ብሪክስን ክልቲአን ኣብ ብዙሕ ዘተሓሓዘን ኣሎ፣ ታሪካዊ ምትእስሳር ኣለወን። ስለዚ ራሽያ ምስ ኤርትራ ዝኾነ ይኹን ዓብ ዲል ክትገብር ኣብ ምዚ ሕጂ ዘሎ ኩነታት ተኽእሎ ዘሎ ኮይና ይስማዓንን ኢና። ምክንያቱ at the end of the day ራሽያ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ቹዝ ግበር እንተተባሂላ ንመን ከም ትመርፅ መብዛሕትኡ ኤርትራዊ ክግምቶ ዝኽእል እዩ። እንተኾነ ኣብ ፖለቲካዊ ኩነታት ኒውትራል ዝኾነ ስቴት ክትመርፅ ትኽእል ተስፋ ንገብር። ቁጠባዊ ከም ድሌታ ከም ካልኦት ሃገራት ቁጠባ ናታ ሽርክነት ክትቅፅል ምስ ዝኾነት ሃገር ዲል ክትገበር ትኽእል እያ ራሽያ። ኣብ ፖለቲካዊ ኩነታት ኣብ ወታደራዊ ኩነታት ግን ተስፋ ንገብር ኒውትራል ስታንስ ክህልዎ ፑቲን ግን ኣገይን ወላ ሓንቲ ኸይረኣና ዕምቆት ዝኣተወ ግምታት ክንህብ ኣይንኽእል ኢና። ኦፍኮርስ ከምዚ ዓይነት ስቱድዮ ክኽፈት ከሎ ወላ እውን ናይ ስራሕ ዕድላት ትፈጥር እዩ። ከምኡ ድማ ኣብ ራሽያ ናይ ራሽያ መደበር ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ኢሉ ኣንፃር ኢትዮጵያ ፕሮፓጋንዳ ክገብር ከም ዘይክእል እውን ግምት ምውሳድ የድሊ። እዚ ሓደ ቱርክ ርኢና ኣለና። ምስ ቱርክ ዝተገበረ ፅንዒ ኢለ ክመለሰኩም እየ። ካልእ ድማ ተወሳኺ ኣብዚ ቀረባ ሙሉእ ብሙሉእ ሳይሞን ሓጎስ ዝበሃል ኣብ ኤክስፖስ ዝገበሮ ሕጂ እውን እንተኾነ ናይ ኣሜሪካ ስቴት ዲፓርትመንት ፍሉይ ልኡኽ ንኢትዮጵያ ኣትዩ ከም ዘሎ ዝገልፅ እዩ። ናይ ዶናልድ ትራምፕ ምሕደራ ዝወከሎ ወይ እውን ካብቲ ኣብ ዘመነ ዶናልድ ትራምፕ ንመጀመርያ ናይ ኣሜሪካ ፍሉይ ልኡኽ ወይ እውን ብወቅዕ ዝኣተወ እኳ ኣይረኣኹን ግን ርክብ ተኻይዱ ከም ዘሎ ዝገልፅ ሓበሬታ ግን ወፂኡ ነይሩ። እዚ ከዓ ስቴት ዲፓርትመንት ናይ ኣሜሪካ ምስ ሕጂ ዘሎ ኩነታት እዩ ገለ ኣብ ኣዲስ ኣበባ ምስቲ ፎሬን ኣፌርስ ናይ ኢትዮጵያ ርክብ ከም ዘካየደ ንርኢ ኣለና። for whatever reason ኢትዮጵያውያን ዲፕሎማቲካሊ ዓብይ ኣድቫንቴጅ ዘለዎም ኣብ ልዕለና። እዚ ከዓ እንታይ እዩ ኢትዮጵያ ዝበሃል ኣብ ታሪክ
نوح تقبلنا زنبر هاجر كم مخانو متن بزح جزء بخالوت هاجرات دقف على اللويو بقليلو كمان زغل هاجريو نعود ما قدامنا كبو نبور يزي تاريخنا يز بيرترا تاريخنا هاجر يرترا كبيت زقبر دما مبزحت جزء بتسألينا إذا هاجر زوج لزقونه الشد ما كلاوت هالو دبلوماتيك كلاوت يبلوزي أب دبلوماسي وادال لو نوح تاريخاوي مسرز زلو سلزي نزي دي كابل كتقبر نزي تشالنج كتقبر نزي بدهو كتفتر تخين كتسال دبلوماسي تعري مقبار كدليو إيرترا أبزع عودزي كلنا نفلطينا إيرترا أب دبلوماسي دخمت كم زلوا معناته كم تزدل دبلوماتيس بزحية بالله ببزح دما أيتو واسعنيا أبزح أيتو قواينيا of course أنا كم مثلاً تسفى قرصة ونالو إيرتراسي إذا ما حبر سب عالم أبغون إيرترا تسلف ولكن دخمنا تدخمنا ون وتصيد كم سألنا زخل هيكون زبل أمنزل له قيني سمعان قمت يزب زلوا بحفشة نزي أب إيرترا زلوا قويا ويون درت قويا ناي دبلوماسي إثيوبيا بزل على بتعطى أفهم من قد يوم زتكملوا زيادة ما إيرترا أب لونج ترم أب زحلفة نوي حوان أفتي دبلوماتيكا عودي حسينا دس أن هنجر نطلع حدا اسمه خانو مجمع تيدلي هجخة نبي جزء خير دخل زوج دايزي كسينا هنرينا هجي كل تسأل سنة تاتكبكمي بفلاي أبزي حنت فيديو أو تيوم نيرمس كسموها አፈወርቂን ጋብዘው ጦርነት ባካሄዱባቸው የመጀመሪያዎቹ ወራት ሙላቱ ተሾመ በፕሮፓጋንዳም በዲፕሎማሲ መድረክ ሲሳተፉ እምብዛም ባይታዩም ባለቤታቸው ወይዘሮ መዓዛ አብርሃም ግን በተለይም ከቱርክ መሳሪያ አቅራቢና አምራች ነጋዴዎች ጋር በፈጠሩት ትስስር የብልጽግናው መንግስት ተተኳሽና ትጥቅ የሚያገኝበትን መንገድ በዱቤም በክፍያም ስለማመቻቸታቸው የሚያስታውሱ ምንጮች በጦርነቱ ወቅት ወደ ቱርክ ሲሄዱ የጉዟቸውን ሚስጥራዊነት ለመጠበቅ ሲባል በቱርክ አየር መንገድ እንጂ በኢትዮጵያ አየር መንገድ እስካለመጓዝ ደርሰው እንደነበር ያስታውሳሉ። ጦርነት ተገልብጦ ወደ አዲስ አበባ ፊቱን ሲያዞር ሙላቱ ተሾመ ሚስታቸውን ብቻ ሳይሆን እሳቸውም እንዲገቡ ተደረገ። ነገሩን እንታዩ አብዚ ዝሰብዚ አብ ቀደም ናይ ቀደም ፕሬዚደንት ናይ ኢትዮጵያ ዝነበረ ኣብዚ ቀረባ ድማ አንጻር ኤርትራ ናይ ኩናት ኮቦሮ ካርም ጀሚሩ ዘሎ ሰብዮም ዝብሉ ዘለው ናይ በሓቂ እቲ አጀንዳ ንምንታዩ ጽንሂሎም ኤርትራን ክገልጾ ከለውን ክንሰሜና بحفش هاجن انتايو زفتن زلو زي سبزي قد محجد تلوخنات انتاي نيرو اب كوينات اب تناي تግራይ ኩናት ዝነበረሉ ኣብ ቱርኪ ቀጻሊ ኣብ ነዊሕ ዲፕሎማት ናይ ኢትዮጵያ ኣብ ቱርኪ ስለ ዝነበረ ምስ ቱርኪ ዕምቆ ዘለዎ ምትሳር ከም ዘለዎን ነቲ ድሮናትን ተተኳስ ናይ ድሮናትን ኣብ ምሽማት ንሱን ሰበይቱን ኣብ ግዳይ ከም ዝነበሮም ይዝንገር ስለዚ ወላውን ቱርኪ አካል ናይ ኔቶ ያ ስለዚ ኣሜሪካ ድማ ኣብ ጎኑ ተጋሪያ ነራ አብይ አሕመድ ካብ ቱርኪ ንኽገዝእ ኣይፈቀደሉን ነይሩ ምክንያቱ ኣሜሪካ ኣብ ጎንቶም ተጋሩ ስለ ዝነበረት ኣይፈቀድን ነይሩ ግን በዓል እዚ ብሕቡ ብመንገዲ ሶማልን ገለን ገይሮም ብዙሕ ምትዕፅጻፍ ብምግባር ኣፅዋር ክገዙ ይፍትኑ ከም ኣብኡ ኣስተዋፅኦ ከም ዝነበሮምን ምናልባት እዚ ሕጂ ንሪኦ ዘለና እውን እንተኾነ እቲ ቱርኪ ዝበሃል ሃገር ኣብ ብዙሕ ነገራት ኢዱ ዝእቱ ሃገር ከም ምዃኑ መጠን ኣፅዋር ኣብ ምሻጥ ድማ ዝጓየ ሃገር እዩ ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ኢትዮጵያ ናብኡ ትኸዶ ዘላ بفلاي ناب سومال قصات تمص زلا زدفاف زلو نسومال تقصاصيرو نتاف دغ بحري كتمصوت تخيل ኢትዮጵያ ናብ ሶማሊያ ገጻ እንድሕር ከይዳ ዝያዳ ክረብሕ ዝኽእል ትርኩም ምዃኑ ስለ ዝፈልጥ እዩ እዛ ክትርዳእኩም ኣለዋ I have no problem መንግስቲ ኢትዮጵያ ወይ ሃገር ኢትዮጵያ ኣብቲ ደገ ባሕሪ ወላ ዝኾነ ኣክሰስ ብሶማሊያ ተረኺቦም ኣብዚ እዋን እዚ ኣነ ኤርትራዊ ኤርትራ የተገድሰኒ ካልእ ሰብ ካልእ ስምዒት ከልዎ ኽእል I really don't mind ንሶማሊያ ኢላ ኤርትራ ካልእ ነገር ክትጓየሉ ትኽእል ምክንያት የብላ ዝብል እምነት እዩ ዘለኒ መንግስቲ ኤርትራ ናቱ ፖሊሲ ኣለዎ ኣብዚ እዋን እዚ ግን እቲ ናይ ሶማሊያ ኣብ አዲስ አበባ ዕግርግር ዕግሽግሽ ዝብል ዘሎ ስለዚ ነዚኦም መራሕቲ እዚኦም ህዝቢ ሶማሊያ ብሓቂ ተቆጥዑ ዘሎን ህዝቢ ሶማሊያ ኢልካ ዲፕሎማስያዊ ንጹር ዝኾነ መንገዲ ምኽታል ፅቡቕ እዩ ነዞም መራሕቲ ኣብ ሶማሊያ ዘለዉ ግን ንዖም ኢልካ ዋጋ ዝኽፈል ግን ክህሉ የብሉን ዝብል እምነት ኣለኒ ግን እሱ ድሓን ኣብኡ ዘመልክት እውን ኣይኮነን እዚ ናይ ሶማሊያ መራሒ እንታይ ዝገብር ዘሎ እዮም ዝብሉ ንሶማሊያ ኢዶም ዓፂፉ ንኢትዮጵያ ከም ዝምችኦም ገይሩ የሳልጠሎም ከም ዘሎ እንታይ ኢልና ነርና ቅድሚ ሕጂ አብይ አሕመድ ናብ ሶማሊላንድ ከይዱ ኣብ ደገ ባሕሪ ክረክብ ይኽእል ተኽእሎ ኣለዎ ምስ ዝብል ነርና ስለምንታይ ከምኡ ኮይኑ ነይሩ ንዝብል ኣርስቲ ሶማሊላንድ መን እዩ ዘለዎ በርበራ ዝበሃል ወደብ ኢማራት እዩ ዘለዎ ስለዚ ኢማራት አብይ አሕመድ ንጅቡቲ ገዲፉ ናብኡ ንክመፅእ ስለ ዝደሊ ዝነበረ እቲ ድራማ ፈጢርዎ እሳ ግን ኣይሰርሐትለዎምን ማለት እዩ እሳ ስለዘይ ሰርሐት ሓውሲ ደቂሳ ነታ እታ ጉዳይ እትያ ምስራሕ ምስ ኣበይ ተገብራሉ ሶማሊያ ልክ ነታ ዕድልቲ እዚ ናይ ቱርክ ማለት እዩ ነታ ዕድል እትያ ወሲዱ እንታይ ገብር ይፍትና ኣሎ ኒ ኣቢ
بمنقد ناي مقادشو بتسومال نتمنكس سومال زقاصر سب ስለዝኾነ እሱ بمنقد فدرال ገይሩ after ገባሕር ከም ዝረክብ ይዝገብሮ ዘሎ ግን ኣብዚያ ከነ ነፅራ ዘለና ግን እዚያ ግን ካ ንፅርቲ ግን ያ ልኡላውነት ናይ ሶማልያ ግዛኣታዊ ዶብ ናይ ሶማልያ ብዝጥሕስ መንገዲ ግን ኣይኮነን ክሳብ ኣብቲ ኣንካራ ተሰማምዕዎ sovereignty and territorial integrity ናይ ሶማልያ ኣብ ከየጉደልካ ኣብ ደገ ባሕር ክትረኽበሉ ትኽእል መንገዲ ይሉ ነይሩ ስለዚ እዚኣ ኣብ ወቅዕ ዝሰማዕናያ ብሕቡ ኣጀንዳ ዝግበር ዘሎ ስምምዕ እንታይ ክኸውን ከም ዝኽእል ኣብ ካልእ ግዜ ክረአ ዝኽእል ይኸውን ብሓፈሻ ግን እቲ ኣብ መንጎ እዚኦም ሃገራት ዝግበር ዘሎ ብዙሕ ሓውሲ ድራማ እውን ዘለዎ ክንብሎ ንኽእል it's a very very delicate topic እዚ ናይ ሶማልያ መራሒ ድማ ነዚ ኩሉ ብዝተፈላለየ መንገዲ እዚ ናይ ቱርክ ድማ ነቲ ኩነታት ተጠቒሙ ናቱ ኣጀንዳ ክገብሮ በቲ ኣፅዋር ንምሻጥ ክጥቀመሉ ከም ዝኽእልን በቲ ድማ ወደብ ናይ ሶማልያ ኤርፖርት ናይ ሶማልያ ዝቋፀሮ ወይ እውን ብዙሕ ኢንቨስትመንት ዘለዎ እንተሎ ቱርክ ስለዝኾነ ኢትዮጵያ ናብኡ ገፃ ተኸይዳ ክረብሕ ዝኽእል ሶማልያ ቱርክ እዩ ስለዚ ንረብሓናቱ ናብኡ ከምፃን ኢትዮጵያ ክፅዕር ይኽእል እዩ So among እንታይ ክግበር እዩ ትስምምዕ ኣይተወደና ኣሎ ክቕፅል ምዃኑ እቲ ፕሬዚደንት ናይ ቱርክ ድማ ብፐርሰናል እውን ክሳተፉ ዝደሊ ምዃኑ ኣብ ዝሓለፈ ስምምዕ ተዛሪቡ ነይሩ ናብተን ሃገራት እውን ክገይሽ ምዃኑ ናብ ኢትዮጵያን ናብ ሶማልያ እውን ክገይሽ ምዃኑ እዩ ዝንገር ነይሩ ብዙሓት ሶማልያውያን ኣክቲቪስትስ እዚ ቱርክ ትገብሮ ዘላ ቅቡል ኣይኮነን እዮም ዝብሉ ግን ወታደራዊ ዓቕሚ እንተዘይብልካ ሓያል እንተዘይኮንካ ግን ኣብ ኩሉ ግዜ ድሌታትካ ተጓዕፂፁ ክተርፈሉ ዝኽእል መንገዲ ከም ዘሎ ምግንዛብ ከድልዩ እቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝግበር ዘሎ ውዕል ይቕፅል ኣሎ ኣብ መወዳእታ ኣበይ ክበፅሕ ይኽእል ግን ኣይ ዶንት ኖ ምናልባት እዚ ሙላቱ ተሾመ ዝበሃል እዚ ብዚ ዘሎ ሰብ ዝረኣኹሞ ምናልባት ቆለጭ ኢልዎ ዘሎ ተንድሮናት ኣብ ኤርትራ ተታሒዘን ዝበሃላ ዘለዋ ናይ ኣዘርቤጃን እውን ንሱ ሸሚትዎን ነይሩ ክኸውን ስለ ዝኽእል ግምት ኣለኒ ውይ ዘብሎ ዘሎ ንሱ ክኸውን ከም ዝኽእል ሓደ ግምት ኣለኒ ብኩሉ መንገዲ ቅልጡፍ ዝኾነ ምንቅስቃሳት ንርኢ ኣለና እዞም ካሕዳማት ከምዚኦም ዝብሉ ነይሮም ትማሊ ግን ከም ምኒልክ ጀምሮ በኃይለ ሥላሴ አልፎ ደርግ ማስመለስ ያልቻለውን ወደብ እብነት ወለደቱ የወደብ ጉዳይን የኢትዮጵያ የትውልድ ጥያቄ እናደርጋለን ብላችሁን ያስቀምጣችሁት ለምን ወደብ ከመጣ እንዳላችሁት በሰላም የሚመጣ ከሆነ በእኛ አይደለም የሚወሰነው በእኛ የትውልድ ጥያቄ በማድረግ አይደለም የሚመለሰው በኤርትራ ህዝብ ፍላጎት ነው የሚወሰነው ሰላም ከሆነ ስለዚህ የኤርትራ ህዝብ ራሱ ወስኖ ኢትዮጵያ ውስጥ እየመጣ ያለ እድገት ለውጥ ዝርድዋን ሕሴን እዩ ቅድሚ ክንደይ ዓመታት ተዛረበ እዩ ኣብ ደገ ባሕሪ እንድሕር ኮይኑ ኢትዮጵያ ስለ ዝደለየቶ ወይ ገለ ዘይኮነሲ ብድሌት ናይ ህዝቢ ኤርትራ እዩ ዝውሰን ስለምንታይ ኣብ ደገ ባሕሪ ናይ ኤርትራውያን ስለ ዝኾነ ዝብሉ ዝነበሩ እዮም ክትሕማም ከሎ ከምዚ ክብሉልካ ኣብቲ ክሓስሞም ከሎ ግን ክጠልሙኻ ንቡር ከም ዝኾነ ኤርትራዊ ብጽቡቅ ገይሩ ክግንዘቦ ዝደሊ ነገር እንተሎ እዚ እዩ ኤርትራ ጋር ታርቀን ባይሆን ኖሮ ምን ሊፈጠር እንደሚችል መገመት ያስቸግራል። ይሄን እንድንክድ እንድንረሳ እንድንሳደብ የሚፈልጉ ኃይሎች ሞኞች ናቸው። አናደርግም። እሱ በጣም ነው የምናመሰግነው የኤርትራ ህዝብና መንግስት ስላደረገው ነገር። አሳሊያ I'm really disappointed every time ነዚ ክትሰማዕ ከለኻ ናይ ብሓቂ ትሓዝን ኢኻ ምክንያቱ ከመይ ዓይነት ጎረቤት ከም ዘለውና ከመይ ዓይነት ሓደገኛ ጎረቤት ከም ዘለውና ንምግንዛቡ ዝኣክል ማለት እዩ ቢካዝ ክንደይ ግዜ ክጠልሙና ከምዚ ገይሮም ትሓዝን ኢኻ ኤቭሪ ታይም ኤርትራ ነዚ በዚ ሃገር እዚ ከም ሕሱም ዝተበደለት ሃገር እያ ባት for some reason ካ ብዙሕ ደገፍ ኣለዎም ኢንተርናሽናሊ ኤርትራ ንማንም ኤርትራዊ ትዛዓበየ ሓላፍነት ናቱ ሓድነት ህዝቢ ኤርትራ እዩ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ነዚ ክሰምዕ ከለኻ ክትሓረቕ ትኽእል ኢኻ ምስ ሓውኻ ትሓረቕ ምስ ሓውኻ ይትበኣስ መሳርሕና እዚኦም ከይትኸውን ተደሊኻ እዚ ዘረባ እዚ ጥልመት እዚ ኩነታት እዚ ዘውህየካ ተኮይኑ ወይ ዝስምዓካ ተኮይኑ ንኤርትራዊ ሓውኻ ይተረብ ኤርትራውነት ኦፍ ኮርስ ኣብ ኤርትራውነት ንዝኣምን እምበር ነቲ ኤርትራውነት ንኸጥፉ ዓጢቖም ንዘለዉ ምሳቶም ኣነ ኣይ ዶንት ዋና ግዜ ከጥፋ ኣይደልን እየ ስካላ ርሲ ምናልባት ምስ ግዜ ክርድኦም ይኽእል ኸውን እዩ ኣብኣቶም ግዜ ከጥፋ ኣይደልን እየ እቲ ኣብ ኤርትራውነት ኣሚኑ ዘሎ ግን ምሱ ግዜ ንምሱ ይትበኣስ ምሱ ኣይትባላዕ ሳጥራ ያለበዋ ክብለካ ዝኽእል እዚ ክሕመካ ክእል እዩ እቲ ፀገም እኮ እዚ እዩ ረይዎ ኣብዚ ራሻ ሄዶ ያለው ነገር ያን ሰምታ ራሻ ሄዶ ፑቲን ሆይ አቤት ወይ ታንኮችን እዳን ያን የምከፍለው ታንኮቹ የሚጠቀምባቸው ኢሳያስ አፈወርቂ የሚባል ነው እና ወይ ባለቤቱን ጠይቀው ወይ ዳውን ሰርዝልኝ እንዴት حقي زي مالت زي تدي يدنقصون اليوم قل حقيقة تايد برد الله
أبي أحمد نبراشا مسكده مس بوتين مستراقبا تايلو بوتين مجاغا قال أنا قرقبر عدا راش حبرة سوفيت ويون راشا قبل علي إثيوبيا زلوا معات بليونات عدا تتهانكي يكون مدافع كل نجر نحن يكوننا نتقامل زلنا إيرترا تتقامل زلنا مهنياتو ماريخوم وسيدوم ميم أفينش أنات أويوم قرارم تنارجيفهم كل تأزوار وسيدوم ميم أنا هنا عدا نخفل تنبرات التقل أبي إيرترا يزلو من هالبات أذربيجان وين كم عينة إيميل كتد لكم يا I think نقرأ من قدهم تحكزيو شعبيا نزيهم ككريفو أفينش أم شفتشوفو يتنبرتهم توصلهم لذي نبي حكي يوم زغطعو يا عزنو خيام مالت تي يسمع عمي كنت كنتات كن again جينا نايز بيرترا نبتبلوا يبلكم من السويت حتى وي شعبيانكو የሚዋጋው ከደርግ ላይ በደርግ ዘመን ከኛ የዘረፋቸው ናደው ከሚባል ክፍለ ጦር የዘረፈው እንትን ታንክ ነው። ثانك يو زي مسكرنتي كيف تخاط مسكرو نغريو نقصل ابتكال ውስጥም ላለው አማራ ክልል ውስጥም ላለው ሌላም ቦታ ላለው ተጠያቂው የኤርትራ ፕሬዝዳንት ናቸው። የኤርትራ ፕሬዝዳንት ነብይም አይደሉም ምንም አይደሉም። የነጻ ሀገር ፕሬዝዳንት ናቸው። እሱ ነው ሞላው አማራን ህዝብ አስፈታለሁ ብሎ ፋኖን አስፈታለሁ ብሎ ጦርነት ውስጥ ገብቶ ተሸንፎ የወጣው። ትግራይም ሰዎች ናቸው ማሰባቸው አይቀርም። አያዋጣንም ይሄ ሰውዬ ሊጫወትብን ነው የሚፈልገው የከፈለንም ለዚህ ነው። ኢንተርቪዎቻቸውን ስትሰማ አይ ይሄ ከፍሎን ምን ብሎን እርስ በርሳችን እንድንጋ Thank you professor نتونكو قنوع زارب اب ኢትዮጵያ ካብቶም ውሕዳት ጽቡቕ ነገር ዝዛረብ ፕሮፌሰር እዚዩ እንታይ ዝብል ዘሎ ናይ ትግራይ ጉዳይ ናይ አምሓራ ጉዳይ ናይ ኦሮሞ ጉዳይ ናይ ዓፋር ጉዳይ ናይ ሶማል ጉዳይ ናይ ኩሉ ኣብ ኢትዮጵያ ዘሎ ጸገም ኤርትራ ያ መባል ኤርትራ ፕሬዝዳንት ኢሳያስ ይዝበሃል yes ፕሬዝዳንት ኢሳያስ ኣብ ርእስኹም ዝቕመጥ ጸላኢ ስለ ዝኾነ ወይ እውን ኣብ ርእስኹም ስለ ዘሎ መሬትኩም ከም ዘየለ ርጉጽ እንዲዩ ኢሳያስ ከም ነብይ ይኮነን ወይ ካ መልአኽ ኣይኮነን ወይ እውን ፍሉይ ሓይሊ ይኮነን ኣብዚ ኩሉ ቦታታት ከም ዝገብረልኩም ናትኩም ድኽመት ናትኩም ጉድለት ናትኩም ሽግር እዩ ናብ ኢሳያስ ኣይተልግብዎ ይብሎም ኣሎ እንዳስ ፋክት እዚ ምባል ኣድላይ እዩ ምክንያቱ ኣብ መወዳእታ እቲ ዝሓሶት ናቶም እንተተደጋገመ ንዓና ሓደጋ ዝወጥቀና ነገር ምዃኑ ምግንዛብ ስለ ዘድሊ ንስገር እስከ ኣብቶም ካልኦት ከዓ ቦታ ማንም ሰብ ኣይተቐበሎን ሕመራይ ዘይፈልኩ ክሳብ ሕዚ ባንዳ ኢሉ ዝወስደኒ ወዲ ምዕራብ እውን የለን ሰሜን ምዕራብ ባንዳ ይብለኒ ማእከላይ ባንዳ ይብለኒ እዚ ኩሉ ፀለመ እናተገበረ ብዝኾነ ይኹን መንገዲ ኣብ ትግራይ ነዚ ፀለመ እዚ ከም ቁም ነገር ወስዱ ዘሰራስር ህዝቢ የለን ዘሰራስር ጌታቸው ረዳ ምስ ብርጌድ እናሓመዶም ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ጌታቸው ረዳ ምስ ላዕለዋይ ጉጅለ ልኡኽ ብርጌድ እናሓመዱ ኣብ ከተማ መቐለ ዘትየሎም እቲ ኣብ ከተማ መቐለ ዝተኻየደ ዘተ እቲ ፕሬዝደንትን ላዕለዋይ ልኡኽ ዓለም ለኸ ምንቅስቓስ ብርጌድ እናሓመዱ መምር ናይ ትግራይ ፖለቲካዊ ኩነታት ክሳዕ ክንደይ ጠፋሽን ተስፋ ዘይብሉ ምዃኑ ብምንታይ ኢኻ ትፈልጥ መሲልኩም ነዚ ሓደ ሰብ ግለሰብ ቫኬሽን ክገብር ኢሉ መፂኡ ዘሎ ናይ ላዕለዋይ ዓብ ሓላፊ ገለ ክብል ስለ ዝጅምር እንታይ መስለካ ንኹሉ ነገር ብዓቕሚ ነፍስኻ ኢኻ ትሪኦ ጌታቸው ረዳ እንታይ ኣለዎ ናቲንግ ኣብ ዝበሎ እዩ ዝገብር ዘሎ ትማልና ዓቢ ከምዚ ዶ ቆልዓ ዶ ማሙሽ ዶ ብሽክሌታ ዝጠፍኦ ዶ ዕዳ ዝነበሮ ዶ ተለቃሒ ዶ ብስለ ዶ ይብሉ ዶ ጉዕ ዶ ገለ ዶ ዝብል ዝነበረ ሎሚ ኣቢ ኣሕመድ ዝበሎ እሺ ጎይታ እዩ ዝብል ዘሎ ነቲ እሺ ጎይታ እዩ ዝብል ዘሎ ኣብ ትግራይ ተቐባልነት ዘይብሉ ግን ኣብ ጎኑ ተሰሊፉ ነዚ ሰብ ዝመፅኡ ዓብ ሓላፊ ክብሉ ከለዎ ተጋሩ ተስፋ ትቆርፅ ኣሎ because they don't have anything ሓይሊ ዘለዎ ሰብ ነዚ ሰብዚ ወይ ወታደራዊ ዓቕሚ እንተዘለዎ ነይሩ ጌታቸው ረዳ እዚያ ዝገብራ ዘሎ ንባዕላ እዚያ ፖስቸሪንግ ዝገብራ ዘሎ እዛ ስእሊ እዚያ ዋጋ ከም ተኽፍሎ ይፈልጥ but again these people are losers ወላ ሓንቲ ተዘይብልካ ክልቲኻ ሓደ እዩ birds of the same feather flock together ይብሉ ሓደ መንፈሪ ዘለዎም ኣዕዋፍ ብሓደ ይነፍራ ዝብል ከምታት ዓይነት ያታ ምሳሌ ናይ እንግሊሽ ንመለስ ኣብዚ ፕሮሚኬል ዝምራሕ ጉጅለ ህወሓት በሪ ሰላማዊ ዘተ ከም ዝዓጾ ኣመላኺቱም ብምክንያት መበል 50 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ካልኣይ ወያነ ትግራይ መስረት ብምግባር ኣብ መጽሔት ወይን ኣብ ዝተሓተመ ጽሑፍ ነቶም መበል 17 ውድዋ ጉባኤም እኹል ምርዳእ ዘይተገብረሉን ምልኣት ህዝቢ ከይሓለኻን ንኹነታት ዘየጋናዝበን ስለ ዝኾነም ክጸንሕ ኣለዎ ዝብል ቋም ዝሓዙ ኣባላት ማእከላይ ኮሚቴ ፈጻሚ ስራሕን ቁፅር ማእከላይ ኮሚሽን እትውድብን ብክሕደት ዘርዚሩ ኣሕቲሞም ኣሎ ሽም ዝርዝር እቶም ኣብቲ ጋዜጣዊን ተቐሚጦም ዘሎም ፕሬዚደንት ኣቶ ጌታቸው ረዳ ሓዊሶም 20 ኣባላት ማእከላይ ኮሚቴ ህወሓት ዘለዎ እዮም እዚ ብቐጻሊ ዝሰጋገርን ንምእራም እውን ዘይከኣል ፍረጃም እቲ ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ
بحصر زبالة بدبرتين زمرح زلو جلة اتعب أديس أبا استقبل ناي سلامتان ناي متحقافن أبعت ودان كاميران نتي حبرة أفريقيا نسئل زتقم دعنبر نفوتوشوب زتقم دعنبر أب بايتا سلة تسمع معي كونن سلازي أتو قداي كم زموتن أمونغو كلت يوم زلا فلا لايدما بوكي أب حوسي بأسي قوسي خيط كم زلونا نرزلنا أكم زي مدرخ زلا دما حق السناتو ميلوم دموتو انتايب للوف زسمعو محمدو مجمرتا استرقاقت تقايز دلي نعاي تقاليش برقيدنا حمدو مجمرتا استرقاقت تقايز دلي نعاي يعني انتي ابزغم انتي ولا مسيل كاوزعت اسخدامو ايرتراو ديخا اسخدامو ايرتراو يكون كنا انا قرم دسحون انتي مسيلكا كم زي ايرتراين كنكونس باغ زلنا غير خاد موسلو كم زي تايشمي دي موسلوكمش كم زي ايرتراو كنكونس دليت قال زلنا انا ايرتراو مهن يفهمني ايرتراو خور عيدلني انا اغاطامي او سلتولدكو ابوي ابا حقوي جلسي ابزي ايرترا تبعي دول مريت سلد صمح امبر انا ايرتراو خون فقر قال دلن وي كم زي هنتينا قال دلن مسيركم مالت سدليت كان ديو ددلخا كنت خليخا بحيلون إيرتراو كون زبلا كسب كم زي الفلوتيو بتغينا بتجن تي حكينا intentions ويدليتات ناتهم بعفون كقلصوها خلو مسمعنا تنشتي ولدو من قارن أقداسيو وزيهم كسرح خلهم إثيوبيا إيرترا زلوا كونز ويكا زلوا بوليتيكا خوناتات كم زلوا خينو من إثيوبيا زوجهم ببوانو ناي ربحة قداي ناي إشو قداي لو إيرترا بس أي بحرة تحايزو خالوتن ناي العلاونة إيرترا ون بحطوا تزخيل بزح إيرترا ون جزح خجبر زخيل مالت بروكيروت أجندة عندهم تزلوا سرعة حلينا عدنا دانت نحنا بزول عينت إجنست تقالسس عرنو خيل زجبر أجندات اللي على يوم من البات مسوسية تحايزو مسوسية بيخسر خلهم زقمتكم وعل انتايو إثيوبيا فلوت انتاي كم توكم مريتن عدكن دهيواتكم الحردات خذوا الكيت بروبوزالكم بحرت قبيلاتو عدكن مريتن ياخذوكم تخلقوا الزلالة توكم نجراي كلوني سخون كتاي كتو يخم تسمع معكم حزب بركين حمود سينا إثيوبيا خيرهم بسرعة دلوس وعودنا خو بحرنا خو عدنا حليفهم هو يوم زيهم شيء تعدي لهم يخصهم وكم تعتوا زول كام استقراك سلف خلهم جنانا إثيوبيا خيم زعمات حزكم زتوهالكم أجندة له بزي تتحاحزو تأخذ تسمع معكم سكن قرنا نحنا على إيرترا منقستي لنا حزبي ورغي تأتيو دمصوتي زمرصو دوبات زحلو بحر زحلو أو ثريت زلو سلطان يلا وتهدروا سرعتي زلو زينا عيم سوز حسابات زبأسني صلولات سلزخوني زبأسو نمبر أبرياليتي منقستي لنا بتهاجر حجراون حزبهم كلنا زلو منقستي لنا أنا نصل معريها أو أنا حيش كابو قالوا قبعتات بدمسي مرات أبو أمبر يخون أفنيا يخون إكسكيتيف يخون أنا حيش كابو تزمرت أن حزب غاز بيرتراي أبدأ جهلو ما بتفعل عليهم معتي حلو صوت جيجا أن إساس حلو تاريخ حلو لونت حلو ناس إن إيرترا جيركا نزق قوم زل أكل كاس سلطان كم زي بقولوا بزعب عدوم بزعب مريتهم كزارب حلافنت كم زي بقولوا جيركا مزراب مجمرتا جوجيو دكتور دقاقين كازول كايو إثيوبيا بمسرات نحنا سوانا قال زبل قال لغازينا أي أب تاريخ الزمان يمبر كون النت يقولن نحنا إثيوبيا بمسرات كرة يقبلنا جخار أي قربنا هذا كلاي بمسرات إثيوبيا أنا ناتي إمنت دحرمني لك يا إثيوبيا تبهالنبر قدمي إثيوبيا نورتن ناي أف تاريخي بهالاي صوصواي سلازي إثيوبيا تبهال تامنيليك زفتراي تهازن رئا زلنا كاودو أكلاتهم سيو بزيز نور حدا أكل كعفري ميهو زي السنابتا زي يا إثيوبيا أنا أي سلازي كدمزي نيرا يا إثيوبيا بالنا كابا تدرولو عبي تقابل سويو لا لعميو زغزفة عبي خبر سبنايو أو يقلل لنا منبري سنتو كفلوم أو أبزيا حنت نجر مالت من البعث نتي أبير ترازلو هزبون متحساسة بكتكون أعتقد ميتايب لكم نيرة توم إثيوبيا زبهالو بعبيوت هاجر مالتيو نحد سب نمسحاب زجبروا كايدا زجرميو مالتي نزل سب زجبروا زلو كايدا كتريو خلها بتحدى تجرى من دقة بتخالد ما من البعث السبزي أبزخونه بوتا كم زعينت كبر كركب زي كل تنيرو كالو دما كم زعينت كبر كركبين هايلهم تومسون كوف زلو كهدخل يوم صبغيو أبسون كوف زلو اللي انت بلالكاون صبغ يكون بحفشة حزب إيرتراون
we need to learn something ምክንያቱ ንምንታይ እዮም ዘለኹ ነዞም ካብ ደገ ዝመፁ ኤርትራውያን ሓደ ፅቡቅ ኣቀባብላ ክግበረሎም ከሎ ነዚኦም ስለምንታይ ከምዚ ይገብር ገለ ኢሉ ምንን ዝብል ሰብ ትርኢኻ ዓለም ውድድር ምዃና ክትፈልጥ ክትክእል ኣለካ ደቂ ሰባት ድማ ብተፈጥሮኦም እንታይ ኣለዎም ከምዚ ክብሪ ክወሃቦም ይደልዮም everybody wants ገለ ዓይነት attention ብፍላይቲ ደቂ ሰባት ዝደልይዎ ነገራት ኣሎ ስለዚ ከምኡ ምግባር ነቲ ሰብ ሰሓብነት ክፈጥር ከም ዝኽእል ስለዚ ኣሚን ተጋሩ ነዚኦም ከም ዝገብሩ ከለውን ብዓይኑ ቁጠባ ክሪእዎ ከሎ ቱሪዝም ስለዝኾነ ካልኦት ከመይ ኢሎም ተመፂኦም ኣታኪዖምሎም ገንዘቦም ኣራጊፎም ክምለሱ እዮም ስለዚ whatever it is እዚኦም ሰባት እዚኣቶም ግን ክሳዕ ክንደይ ሰብ ንምሓስ ስጉምቲ ክኸዱ ከም ዝኽእሉ ዋላ ዘይጠቅም ሰብ ይኹን እዚኣ ሓንቲ እያ ካልአይቲ ንመለስ ኣብዚ عجوجو كبل أنا كلن كتاحزلكم سلوز دلوقية ببحدا كابز ملسن تمليسة نقوله كبلك نقولن كتاحزن سلوز غنكو عفت الناس سرعة هولوت زملكت حطوتاتي اللي عليهم حزب وزح جزي أب إرتراز ولا تجمع بقى هقدفن سرعة إساس راحيو نسوت تعالي لو تقمز حزب إرترا حالف اللي ينعد تقمل لا سيزبل كم بحق تتحزن كم علامة وانت تتحزن نجر على صحتكم أنا ما زحسكم بوليتيكا كان عنا يسرحن جن كعزول الله سمن معلو وعليو حزب مسكالوتنا علم لختم وكرتاتي تحزو حزنا أمنت أب ليبيا زنبر ناي قدافي ناي ليبيا تأجميو سلزق قاعدة في الدحر دعت علي عب ليبيا سرعة ولود أنت مزيو تهزب خالف اللي خاب دكتاتورشيب نقلقلون خلينا تبهيلو قوم استجابره ناي معربة ويان إدعتها ونتحلي ودحر سرعة مستقبل حزن ليبيا ناي شفات عدية ناي نتهزبو ناي دعمون مقولة كله كم تطرق إذا اللي خمالتي سو أبكالوت عدتها تجابرون قوم سرعة ولود إيه نخمت إيهم قالوت معربة ويان دفيت زجور خالوت ناي وش تعدي كم تكلمهم زولو تقالستون دفيت يجورو جندما تزمت نجر أي حسب ولون يزول نفس سرعة البنينتهم كسجاكروا لوز خال عدل اللي يقولوا برجين حمود بإرترالوت يخمس إيه والكلو سرعة ولود خمس إيه والكلو على إرتران كعينة سرعة كان سلزب هجيو زد حر إساس اللي إرتر حسبكم لادهم ناي عربا يعني إنترستلو كمتي ناي إرترا زلاتو ناي استراتيجيكا كمان متعاون كم دما أوشت زلوا حيلتاتون خمونا ناي بعلم إنترستلو كله اليوم بعلوت ناي إرترا يعني قرص بعلو أبدأ تنحز برجين حمود ومقصقاس يعاولي الومر زعم بس حزن لون بعلامة وننو ينزخونه ودبات نيرة تقال سوون تبتاتينو فرن خيف فرن نزل حلفوا 3 عامات كم زين خباتات نزقوره ونسقن قداي سلازنا برا تعين سرعتكم كتمزو حلاف إنك توسدوا بس من كوينكم كسرحوا أنت أخم كتمزو زبل لا يوسحت عدتاتيو كم يخم تريوه أنا قديت أخوين إني معبل يزور سلازل بخبابي بزعبات معبل زارب زلهم بر أرسلنا خوان زقبو كنا إسياس الله إرتراي ودينا هنا إسياس نعي موتي سلازم بزعبا موت اللي على ساعات كنا زاربو ونا أنت قبان قن نصوص لازنا ورم أتوينا هنزارب نخلينا أما قال أو عد قرات أو عد شابا عودت نقبر كنا زاور كلنا أما قبر إسياسينا عودت نقبر زلنا politically إسياس موتي أبرز السب كل خلي أبى تحسس بسبات كل خلي أباي تاجن إسياس يلن أما قورينا قال ما تيغن قبر زلنا نايلو مثال استعمت قرن أفريقيا تقاطع صغيرة وكيل نايز خباب خوينه أمريكا مسا ياخد الزارب عالم مسا ياخد الزارب يزب النيرو برجعنا حمود متي حجي أب إمباسي يبزل له anyway نسب كل جزء ولا عشاون سنة الكاس معيو قالوا قربكم نجار كتركب تخليها زبل زربا سلو زليم أتد زربا زلو نقال يوم هجن تايد مسلو مسيلكم كم زي عبي لو كم تعلم زخل ويون عبي نجار زتبص حين نجار كم زلو غيري تزرب زلو أنا زجر من نجن حنت نجار يا جريمات النزاع انترفيو كلها يسمع كمان تيمنا تيوم قال كفالات قال زب أقدر أسجبلكم أقرأكم هبوني ليه because أنا كل 9 ساعات كم زعنا زرباك سمع دليت لزي بالليل حجين تايو أزين الرياض لنا أنا حنت تجنزبكم أنا قرت له like تروحوا زول برميل تايو بزود دمس زجبري أنا تتقاومت بفلاي كم زي إذا حلف عامت كلت عامت قال يكبوا وعلى تاتي جبرا بتكساس جيرنا بكندا جيرنا قال كل خبل غلوس قال أنا جرز جبت نجرز يلوم خوني زبل قمتنا يروني ما تزخون له ترى عنا بالكاس قال أنا جر كله وكغل
Now what I realized ኣብዚ ሕጂ ዝተገንዘብኮ ግን they have literally nothing ولا ሓንቲ የብሎምን ባድላ ጌርካ ትዘውር ኣለካ ኣብቲ ዓዲ እንታይ እዩ ንሻዕብያ ስጋት ክፈጥረሉ ዝኽእል ሻዕብያ is like doing pretty well ሻዕብያ እዚ ኣብ መንግስቲ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ካብ ዝሓለፈ 10 ዓመት ኣብ ዝበለፀ ኮንዲሽን እዩ ዘሎ ብኩሉ መለክዕ ማለት እዩ ብኩሉ ዲፕሎማቲካሊ ኢኮኖሚካሊ ሚሊታሪሊ ብኩሉ ኣተንፊሱ እዩ ዘሎ እንታይ ዝብል ዘሎ እዚ there is literally ቃል በቃል ካብዚኣቶም ተስፋ የለን ልዕሊ ኩሉ ድማ ኣብ ትግራይ ኮይኑ ከምዚ ክገብር ከሎ ድማ ንህዝቢ ኤርትራ ዝበለፀ እዩ እዚ because እዚኦም ሰባት እዚኣቶም ንህዝቢ ኤርትራ ዝቃለስሉ ዘለዎ ገይሮም እዮም ክሸጥዎ ይፍትኑ ነይሮም ምክንያቱ ንመን ከም ዝቃለሲ ብቃሉ ኣብዛ ነፂሩልኩም እዩ ኣነ ኣብቲ ቅድሚት ይበኩም ነይረ ተቃልስናቱ ኩሉ ተቃልስናቱ ንምንታይ ምዃኑ ሓመዱ መጀመርታ ዝተረጋገፀ ትግራይ እዩ ዝደሊ ንዓይ ተቃሊሱ ብርጌድና ሓመዱ መጀመርታ ዝተረጋገፀ ትግራይ እዩ ዝደሊ ንዓይ ተቃሊሱ So it's clear ንመን ይቃለስ ከም ዝነበረ መሊሳትሉ ግን ነይራ ስምዑ ወዛ ዋዕሩ ሓፍትና أسد برجينا حمدو مجمرتا استرجاجة تجري الزلي معناته نعاي تقاليسو نعاي صدرنا قتيلو نعاي أدي أبوي أبزدق قتيلو نعاي ليو دستغ أفسيسو نعاي ليو ببتر جيروني إرتوان وديو نعاي ليو داسات أفريسو نعاي ليو إرتوان أسنيتو نعاي ليو ميسايل دربيو نعاي ليو كسب حجة سلام نهز بإرترا خليه ومزلو علامة برجينا حمدو سلام ناي تجري ترايو عاطل anyway كم ذات رواز اللهم ذا ما يفلت كون ذا وعرف حفتنا اب يوتيوب ونرجع بليز لايك بروا سبورت بروا ديك نسيا ميديا واحد سلازلنا كما تاك خلالون نبي حق سايلاتو علامه مزي نسوز مرحوز له وجله قبل عليه بيرترا انواتنا ورده سلام رقعتنا تجري زك على سمخانو كابافو سميك ملهم كابوز فلوي اجنداو كل ويكلنيو but that's it ካብዚኣቶም ትፅቡቕ ነገር ከምዚ ጌርካ ካባፎም ክሰምዖ ከለካ ነገራት ይንፅረልካ ንእሽተይ ወለደሎ መብዛሕትኡ ይርድኦ እዩ ግን ነቲ ዝበዝሐ ግን ዘደናግር ኩነታት ስለ ዘለዎ እዩ ምናልባት ሓንቲ ኣብዚ ፖስት ርየ ነይረ ኣነ እውን ደስ በለትኒ ተስፋኒ ውሳውፅዋ ዝነበረ እዩ መንግስቲ ዶናልድ ትራምፕ ኣይ ሪሊ ሆፕ ኣብ ዝሓለፈ ኣብ 2018 ብዝወሰዶ ተበግሶ ኣብ ቀርኒ ኣፍሪካ ናይ ሰላም ሃዋህው ፈጢሩ ነይሩ ሕጂ ድማ I hope نزح جزء لو كنت هذا تقييم دما بزح جزء لو مانديت أبكر أفريقيا نسلام الرجعة إنك سرح تسفان جبرز بالبوست جيرو تبوظ هنا زرباري يوم سي بفلاي حبرة أفريقيا الوزلو نتيجة داون كالعلوم تبوظ هنا زمدنا إنك حتى تنيرو مستي حبرة أفريقيا الوزلو حزب إرتراود نزينا خلص وعزلنا لوبي خجبر زلو I'm pretty sure منكسي إرترا أنباسنا إرترا بأمريكا ونتقون نعيش عروقهم زلو بحفشة سلام الرقعتنا بتزوبها كلية زلانة وجن ورا وجن زرب حيلا حزب إرترا دما again علامة جندنا إثيوبيا كابتن أي لمعات حسب كترارف وصل زدليو تراتال أزغا temperature set ندورينا temperature علينا ناي كله ناي مولدن ناي ميترات كله بعيدو زلوا مال هاو بدهريو دام خا نامولتن ستيت ناخذ خير مال أو ميل إند فيميل علينا مول لنا مال أو مول تساقط لينا زنا سرعنا أخذ تسريحة تودي على ناي موداتا مال شعون أتادلينا زنا لكع calibration tank لنا خبتي أزجمر لنا مالي خبنا تادك ناي ميتون ساندينا دينا ناي كتميتي دياميتر BM يزول عكان زلبنا بون داخلنا نخير مال نعتنا نخير لساودينا شعون مزحالينا نجمر ويقولوا تانك تازول يقولوا مزحالي تاسكنا ودينا زنا هو ماركر على تناش ثاني موداتا حيزا ثاني موداتا قد توصلنا معي እንታይ ንርኢ ኣለና ኤርትራ ብዙሕ ናይ ልምዓት ፕሮጀክታት ከም ዘለዋ እዚ ነገር እዚ ቀፃሊ ክንርዮ ዘይምኽኣልና ድማ I'm really not happy እዚ ነገራት እዚ ናይ ብሓቂ ንመንሰይ ኤርትራ ንህዝቢ ኤርትራ ብደገ ዘሎ ብፍላይ ሞራል ከስንቆ ዝኽእል ወላ ውሽጢ ሃገር ዘለውን ዝፈልጣ ይመስለኒ ብዓብዩ ስለዚ ኣብ ኤርቲቪ ኣይመፅን ነይራ ይብል ግን ቀፃሊ ክመፅእ ዘለዎ እዚ people need ኣብዚ ዘበን እዚ ናይ ካልእ ካብ ምርኣይ ህዝቢ ናቱ ክርኢ ክኽእል ኣለዎ ኤርሊንክ ዝገበርዎ ድማ ሰናይ ተበግሶ እዞም ኤርትራውያን ድማ ከምዚ ኢሎም ነቲ ሃብቲ ናይ ሃገሮም ክርእዩ ከለዉ ነቲ ፀጋታት ናይ ሃገሮም ልምዓት ናይ ሃገሮም ክርእዩ ከለዉ more deeply بعمقت connected ناخوني يوم زمتو زيا دقاقي مخبلكم إيرترا وصيت نايتي حدنتايا حدنت نايز بإيرترا دما أبزي channel زي قال نقص كونغوز كسولن دليو
حدنا تلنا تراينا كل تندليكم بصحو نخل حجون ناتي لبوادا يمبر كابين لعلى سفلت له إيرترا إزي إثيوبيا تهرمز الله حمحم كبر حمحم ناي وج نعو قديفة exactly لابتناي معبالن ناي لمعتن قعزخت كيد كتكلا الله I really hope أو تدرنا نبقى ناي تأتون تخون الجون معناته نشاتهم إثيوبيا حيل سلازلوا وي عقم سلازلوا يكونون إيرترا نبل معت بقيسا سلازلا جهوك حزوا سلازلي زلويم دجاز الله خمن سيد ما don't change your mind إيرترا ستيل نبل معت كيد كم تغل أسرع حمشن تأمراتاوي عمد نغد كون ناي توريزم ناي كتبا معبالن زمز قبل عمد نغد كون دامبر كبر حمحم ناي إثيوبيا وكن سمع لنا مغنياته التاريخ كنا جزء ورا ربع الإيرترا زكارت هجر حجيت جمرونيا ويا تجبرونيا كتب لا يتخليها إيرترا نزع كلمة دلوات اللوا توسخي نزي تبدي سجلنا إلى معاد من قد قريف كان أبو تدر نامخات نيتيوبيا إكزاكت اللي زواج أمسي من يتصاتم أبكو طبعا يوم عبالة كوانا شوفنا فتنو قالوا بترف جزيهم قلنا عخا جهوك حزو خيام زفتنو إيرترا دما بستخال من قدي لو بيك تجبر اللوا كافتز اللوا كتوز نايتي قدان قلنا ملان كله كاب كل دما إيرترا بزكاء على من قدي نبتنا إلى معاد عزوخت كيد من سياب تجوزلو دما الامو كل جزء صلايخه ديستراكت تجبر كخل كسمع لك كاتل لك اجن الامخه نبل معاد جس كجبرو جهوي تتحس مدبات كاي تغير نزيا كبل زلي اجونا املاخ الله بغننا حزب ኤርትራ ድማ ሓድነቱን ተጽኒዑ ካብ ቅድሚ ሕጂ ዝነበረ ዝኸፍፅ ጸላኢ ክመጽእ ኣይክእልኒ ሓድነትና ድማ ንኩሉ ዓይነት ሓይሊ ከባኽኖን ከበርዕኖን ዝኽእል ምዃኑ መገንዛብ የድሊ ናይ ሎም ማሕበረሰብ ዝኹዴ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ ደገፍኩም ኣይታውሕዱ ነይሪ ሊንክ ደግፍዎም ንኻልኦት ነዚ ጽቡቕ ነገር ዝሰርሑ ዘለዉ ደግፉ ነዚ ቻነል እውን ደግፉ 300 ሽሕ ክንእትዋ ክንክእል ኣለና ነዛ ቻነል እናበልኩ ብዛ ጥዕምቲ ደርፊ ክገድፈኩም እየ ለስጎ بالضبط